ڏونگر تون ڏاڍو ڏاڍا ڏاڍا يون ڪرين. ڏونگر تون ڏاڍو ڏاڍا ڏاڍا يون ڪرين. متن اندر تيئن وئين جيئن وڻ وڍي واڍو. ايء ڪرم جو ڪاڍو نات پتن ڪير پنڌ ڪري. ڏونگر ڏوراپو پهريان چوندس پرينء کي. ڏونگر ڏوراپو پهريان چوندس پرينء کي. پاڻ پير پٺون ڪيان تريون ڇنيون تو. رحم نه پيئي روح ۾ قدر منهنجو ڪو. وڪو ڪندس وو موسي جبل تنهنجا روح ڪري. تڏهن منهنجو نالو ڪمل علي آهي، آئون ڏهين ڪلاس ۾ پڙهان ٿي. اوهان منهنجي اسٽال تي آيا، آئون اوهان جي احسان مند آهيان. تڏهن شاهه جي رسالي ۾ پنجن بابن يعني پنجن سرن جي هيڪلي واري سسئي آهي. ان ۾ منهنجي حصي ۾ سر ڪوهياري آيو آهي. پهرين داستان ۾ شاهه سائين سسئيء کي ننڊ ڪري غافل رهڻ تان نڌڻ شروع ڪيو آهي. ستيء سنجهي مون ويڙهي منهن جي، ستيء سنجهي مون ويڙهي منهن جي، اوجاڳو اکين کي ڄاتو ان ڏيئي، هٿان تون پيئي ٿي ڪچو ڪيچين کي ڪڍي. ستيء پير ڊگها ڪري وڏي جاڙڪي آهي. ستيء پير ڊگها ڪري وڏي جاڙڪي آهي. دربر اڀي دوست جي تو سرپور هوندسي آهي. اصل آري ڄام جي سڳي تورسي آهي. پنهون سي پيائي ٿي نڀاڳي ننڊون ڪري. ايء ڪم ڪميڻين جيئن سمهن پير ڊگها ڪري. ايء ڪم ڪميڻين جيئن سمهن پير ڊگها ڪري. لوچن ڇو نه لطيف چئي هاريء ليو تن. ننڊا نڀاڳن کي اوڀالا اچن سي پنهونء ڪوهه پڇن جي سنجهي رن سڃي. بهرحال انهي ننڊ جي پڇتاء لاء سسئي لڪن ۾ رلي ڀٽڪي دربدر ٿي پير پٺون ڪيائين. جسم جي هر طاقت، ست زور، هر ارادو، هر امنگ، هر خواهش پنهون ڏانهن رکيائين. پر سوال اهو آهي ته اسان جي غفلت واري ننڊ ۾ آهيون ان جو پڇتاء ڪيئن ڪنداسين؟ سڪي پون ڇرڪ آيل ٻاروچن جا، سڪي پون ڇرڪ آيل ٻاروچن جا، وم وياٽي ووئڙي ڪوهياري ڪرڪ ڌڙ ڌوڙيو ته ڌڪ جڏي جيئن نه ٿئي. سڌيو سسر ڪوهياري ۾ شاهه سائين چوي ٿو ته اڙي سسئي ڏونگر توکي ڇا ڪندا؟ اڙي سسئي هي ڏونگر توکي ڇا ڪندا؟ جي هو سخت آهن ته تنهنجا لڱ به ته لوهه آهن. آري يعني منزل انقلاب جي اوڪ رڃن ۾ رن مان ٿيندي اٿئي. ڪوهياري سسئي کي ڪرڪي يا ٻانهن هڻي آهي سا صرف هن جي جسم کي ڌوڏيو آهي. سسئي جا مقصد ذرا به ڏونگرن ۾ ضم ناهن ٿيا. تپي ڪندي ڪو ڏونگر ڏکوئين کي. تپي ڪندي ڪو ڏونگر ڏکوئين کي. تنهنجي پاڻ پٻ جا ته لڱ منهنجا لوهه تنهنجو ڪونهي ڏوهه امر مون سان ائين ڪيو. ساٿيو هن سر ڪوهياري ۾ شاهه سائين چوي ٿو ته پنهون يعني منزل ڪڏهن اچي ٿي آهي، ڪڏهن اوجهل ان منزل تان رسندي تون رڱجي ويندين. پرتوو پرينء جو سهاء ئي سياهه، پرتوو پرينء جو سهاء ئي سياهه، منهن ڏيئي مون آيو رنگا رنگي راء، پهرين ڏيندا پاء پوء رڱيندا رڃ ۾. وري اڳئين بيت ۾ چوي ٿو ته. پر ساڄن لئه صحت مٺي مصيبت آهي آري ڄاڄ جي. ساٿيو اڄ جو سماج به جنهن غفلت واري ريڙهه جا نتيجا ڪوڙن سسين سان ويڌن جي صورت ۾ ٿين ٿا، تازو ئي هڪ پنهون جي ڳولا ۾ آيل سوين سسين مٿان سياري جي رات ۾ 11 وڳي ٿڌو پاڻي وسايو ويو. شايد جبلن به اهڙي ويڌا سسئي سان نه ڪئي هجي، جهڙي ڊاڪٽر ماهه رنگ بلوچ ۽ ان جي ساٿين سان ٿي. ڏونگر ڏکو اين کي ڳل نه سڪا ڳوڙها، ڏونگر ڏکو اين کي ڳل نه سڪا ڳوڙها، هجي پاڻ پٻ جا سي ڀڄي ٿيا پورا، گوندر جا گهوڙا وڃن جان جدا ڪيو. مھرباني جيئي سنڌ جيئي لطيف. شاباس ٻچا تمام بهترين ويري گڊ.